هيء ڪائنات فنا جو جهان آ، جيڪو آيو آ، انهي کي وڃڻو آ، جيڪو گهڙيو آ سو ڀڄندو. سڀ مسافر آهن، هر هڪ پنهنجو وارو وڄائي ويندو رهندو. ان سلسلي ۾ لطيف سائين اسان جو رهبر، سونهون، رهنما ٿئي ۽ اسان کي ٻڌائي ته، جا ڀونء پيرين مون، سا ڀونء مٿي سڄڻي. جنهن زمين جي مٿان آئون بيٺو آهيان، جنهن زمين جي مٿان پاڻ سڀئي پيا هلون، جنهن ڌرتيء جي مٿان سڄو لوڪ هلي پيو، اها ساڳي ڌرتي سڄڻن جي مٿان وريل اهي. محبوب ماڻهو جيڪي اسان کان اڳ هن زماني جي تختي تي هليا پي، اهي پنهنجو وارو وڄائي ويندا رهيا ۽ پوء جڏهن ويا هليا ته زمين جي مڻن جي مٽيء جي هيٺان اچي ويا ۽ هاڻ هيء زمين انهن جي مٿان وريل اهي ۽ اسان ان جي مٿان پيا هلون. ڌڱ لٽبا ڌوڙ ۾ اڀي ڏٺاسون. جوڌا جوان پهلواڻ مڙس ڊنگ پهلواڻ بيهي هن زمين ۾ دفن ٿيندي ڏٺاسون. ڇو ته هي فنا جو مقام آ، هتي هميشه لا ڪو ڪونه رهندو. ڏينهن مڙئي ڏون، اٿي لوچ لطيف چئي، جيڪو ڪجهه اچنئي ٿو انهي کي ائين جو ائين قبول نه ڪر، ڇو حياتي مختصر آهي، ٻه ڏينهن آهن، ٻه ڏهاڙا آهن، اهي گذري ويندا، پر جيڪو ڪجهه اچنئي ٿو، انهي کي جيئن جو تيئن قبول ڪرڻ جي ڪا ضرورت ناهي. سوچي، سمجهي، فڪر غور ڪري ۽ پوء حقيقت تي پهچي جيڪا شيء توکي سمجهه ۾ اچي ٿي، لوچي جنهن کي سمجهين، انهي کي قبول ڪر ۽ پوء پنهنجي زندگي گذار ته انهي زندگيء منجهان تو کي به فائدو ٿيندو، توسان لاڳاپيل سڀني فردن لا فائديمند ٿيندي. جا ڀونء پيرين مون، سا ڀونء مٿي سڄڻي. ڌڱ لٽبا ڌوڙ ۾، اڀي ڏٺا سون. ڏينهن مڙيئي ڏون، اٿي لوچ لطيف چئي.